በታ ገር ዝጀመራ ናብ ኢና ንኽይድ ትብል ነናይ 4 ሰከንድ ንኩልኹም ክወኩም እዩ መሰል ዓርሰ ውሳነ ህዝቢ ትግራይ ክልል ትግራይ ዳግመ ውደባ ወይ ካልእ መልክዕ ናይ ፌደራል ስርዓት ብዝብል ንምፍራስ ኣብ ከይዱ እውን ናብቲ ኣሓዳዊ ናታቶም ድሌት ንምኻድ ፈተነታት ክግበር ይኽእል እዩ ሓደ ካልኣይ እታ ትግራይ በዕላ ኣኽናፋ ብምምንጫት ኣብ መጨረሻ ደካማ ትግራይ ብምፍጣር ኣብ ከይዲ ምድኻም ምጥፋእ ዝብል ክህሉ ይኽእል እዩ ግን ድማ እዙ ክገብሩ ድሌት እንተሃለዎም ከእዙ ክፍፅሙ ዓቕሚ ኣለዎም ዶ ዝብል ግን ሕቶ ይመፅእ ብዓይነ ትግራይ እንትሪዮ ናይ ነዳዲ ወፃኢ ክሽፍን ዘይኽእል መንግስትስ ወሪሩ ህዝቢ ክወረረ ይኽእል ዓቕሚ ይብሉ ዓቕሚ ይብሉ እቲ ድሌታት ኣሎ እቲ ናይ ምኽባብ ድሌታት ኣሎ ትግራይ ተኸቢባ እያ ዝብል ኣይኣምነሉን ኣነ ኣበይ ኮይኖም እዮም ከቢቦምና በይናይ ዓቕሞም እዮም ከቢቦምና ይብል እየ ስለዚ ከበባ የለን ናይ ጎንፂ ናይ ኩናት ሕድሕድ ተኽእሎ ግን ኣሎ ብርግፅ ከምቲ ዝበልዎ እዩ ንፎርካስት ንክትገብሮ እውን መፀገም ዝኾነ እዩ ምክንያቱም ኣካይዳቱ ዝኒሀ ስርዓት እውን መትከል የብሉን ኣይእመንን ዝእመን እውን ኣይኮነን ኩላኹም ከም ትዝክርዎ ብፍላይ ጠቅላይ ሚኒስተር ከም ብሓዱሽ ተመሪፆም ናብ ኩሉ ክልላት ክዘሩ ከለዉ ፅቡቅ ዘረባ እዩ ዝረብ እዩ ግን ኣብዚ ዝረብ ኣብ ካሊእ እዩ ዝረብን ኣብ ካሊእ ዝረብ ፍቲ ካሊእ እዩ ዝረብን ስለዚ ብጣዕሚ ፕሬዲክት ክትገብሮ እውን መሸገር እዩ ሶ ካብዚ ኩነታት እዚ ኣነ ክረአየ ከለኹ ተሕዚ ዝኒሆ ከምቲ ሓንተዎ ዝበልክዎ ናይ ፀቢብነትን ናይ ትምክሕትን ውጭ ኢዝ ግዜያዊ ሕርቂ እዩ ስለዚ እዚ ተሕዚ ናብ ሓደ ገይርዎም ዘሎ ኣንጻር ትግራዋይ ኣንጻር ሕወሓት ኣንጻር ወያነ ንምቅላስ እዩ እምበር ካብ ማንም ላዕሊ እዚኦም ክልቲኦም እዮም ዝጠፍኡ ርኢና ኢና ኣብ መንገዲ ክኸዱ ከለዉ ኣብ ኣዲስ ኣበባ ጉዳይ ይበኣሱ ኣለዉ ኣብ ኦሮምያ ክልል ዝረኣናዮ ይበኣሱ ኣለዉ ኣብ መሰል ብሄር ብሄረሰባት ኣይሳነዩ ኣይጠዓዓሙ በዛ ኣካይዳ እዚኣ ተዓዲ ናብ ሕማቕ ናብ ሽግር ተኣቲ ካብ ግዜ ናብ ግዜ እውን ንሪኦ ዘለና ኩናት ንፍንቓል ሰብ ምጥፋእ መልክዖም እንዳቐየሩ እዮም ዝመፁ ዘለዉ ኣብዚ ሓለፈ 11 ዓመት በቃ እዙ እዩ ነይሩ ካብ ግዜ ናብ ግዜ እንዳሕርኢናዮ ከምኡ እዩ ነይሩ ሶ ኣብ መወዳእታ ምናልባት ሕብረተሰብ ግን ሕዚ ተረዲኡ ግን ክመፅኩም ይኽእል እዩ ኣምሓራ ቤዝ የብሉን ኦሮሞ ቤዝ የብሉን እቲ ኣብኡ ዝኒሄብ ስልጣን ዘሎ ኣይኮነንቲ ህዝቢ ናቱ መሓውሩ እውን ሒዙ ከይድ ኣይከኣለን ኣብ ኦሮሞ እውን ዘስ ስለዚ እዚ ኢሉ ኢሉ ሓንቲ ገይሩ ክመርሕ ዝኽእል ግን ኣይኮነን እዚ ስርዓት እዚ ናበይ ክወስደና ሕዚ ዘለና ፖለቲካ ኢኮኖሚናይ ናበይ ይወስደና ኣነ ሚራክል እንድሕር ሃፕን ዘይኮነ ዝዓዲ ናይ ምቕፃል ተኽእሎ ኣለዋ ኢለ እውን ይሓስብን ሶ እቲ ሚራክል ንብሎ ነገር ገዲፍና ኣፍቱ ፖሲቢሊቲታት ክነውግዕ ከለና ሓደ ብምስ ትግራይ ተተሓሒዙ ንዓቕሊ ፅበት እውን ከምበርክኹና ብሓይሊ ክፍትኑ እዮም በተለይ ብቲ ኢንፍራስትራክቸር ኢሎም ማለት እዩ ሶ እዚ እውን ስቲል ናብቲ ዓንተ ዝበልክዎ እዩ ክወስድ ማለት እዩ ክሰዓሩ እዮም ክምለሱ እዮም ማለት እዩ ካልኣይ እቲ ኢኮኖሚ ካብቱ ናይ ፀጥታ ፀገማት በሊፁ ነቲ ዓዲ ክበታትና ኣብ ዝኽእለሉ ኩነታት ከብፅሓ ክእል እዩ ሳልሳይ ኣህዳውያንን እቶም ፌደራሊስትን ክገጥሙ ክእሉ እዮም በዚ እውን ነቲ ዓዲ ናብ ሕድሕድ ውግእ ተኣቱ ትኽእል እያ ፅንዓት የድልዮ እዩ ዝብል እምነት ኣለኒ ግን ሓንቲ እያ ኣየ ብጣዕሚ ትኩርኩረኒ ምክንያት እያ ኢለ ኣምነላ ማለት እዩ ያው ህዝቢ ትግራይ ብዛዕባ ህዝቢ ትግራይ እውን ነውግዕ ስለ ዘለና ናይ ዘን ኩለን ሕመቓት ብዘይኮነ ኣግባብ ተሸካሚ እዩ ተባሂሉ ተፈርጁ እዩ ብዞም ፈረጅቲ ሓይልታት እዞም ዝፈረጁ ሓይልታት ድማ ዝኾነ ዓይነት መፍትሒ እዮም ኢሎም ዝኣምኑሉ ስጉምትታት ክወስዱ እዮም እንዳወሰዱ እውን እዮም ኣብ ህዝቢ ትግራይ ንዚ ምክንያቱ ተኣዩ ኢለ ክወስድ ከለኹ ፅንዓት የድልዮ እዩ ዝበልክዎ ከም ዘሎ ኮይኑ ሕልፊ ተወፊና ኢና ኣብ ህዝቢ ኢትዮጵያ ማዕርነት ክረጋገፅ ልምዓት ክመፅእ ዝተፈላለዩ ፀገማት ክቕረፉ ሕልፊ ተወፊና ኢና ሕልፊ ግን ኣይተጠቐምናን ዝሕልፊ ምውፋይና ብዝተፈላለየ መንገድታት ዝግለፅ እዩ ትግራዋይ
ኣብዘይ ኣትዮ ሽንጥሮ ኣብዘይ ኣትዮ ጎቦ የለን ኩሉ ዓዱ እዩ ትግራዋይ ናይ ኣመራርሓ ፀገም ኣሎ ተተባሂሉ ብዘላቶ ዓቕሚ ይሕግዝ ናይ ልምዓት ምምጥጣን የድሊ እዩ ተተባሂሉ ኣብ ልኾነ ኣትዩ ባዕሎም ኣብቲ ከባቢ ዝነብሩ ህዝብታት እኳ ዘይ ኣትዎ ጎቦታትን ሽንጥሮታትን የልምዕ ይኣቲ ይሰርሕ እዚ ኩሉ ዝፈልጡ ሓቂ እዩ ስለዚ ሕልፊ ምውፋዩ ከም ሕልፊ ተጠቂሙ እዩ ኢሎም ዝኣምኑ ሓይልታት ድማ ከም ምክንያት ወሲዶም ኣሎ ዝበሃል ናይ ባዕሎም ናይ ድሕረ ባይትኦም ምክንያት ብምግባር ከዚ ክንርብሐላ ንክእል ግዜ እዚኣ እያ ብምባል ናይ ደገ ይኹን ናይ ውሽጢ ሓይልታት ሰፊሕ ርብርብ ይገብሩ ኣለው እዚ እቲ ምክንያት ኢለ ኢለኣምን ኣነ ሕልፊ ምውፋይናስ ከም ገጋ ተቆፂሩ እዩ ስለዚ እዚ ከዚ ዘሎ ተፈላለየ ከበባን ንተፈላለየ ፀበባን ታእዩ ከስዕብ ዝኽእል ኢለ ክርኢ ተለኹ ኣነ ክልተ ነገራት ትለባም ህዝቢ ከምቲ ቀደሙ ዝከበባ እዚ ዝፀገም እዚ ናይ ከዚ ይኮነ ናይ ሂወት ኣካል እዩ ቀደም ይግበር ነይሩ ከዚ እውን ይግበር ኣሎ ስለዚ እዚ ከም ዕድል ክወስዶ ኣለኒ ከም ሓደ ዕድል እዩ ልባዕለይ ምልስ ኢለ ናይ መሪሕነት ተኽእሎይ ናይ ኣጠቃላ ናይ ልምዓት ተኽእሎይ ንውሽጠ ይርአ ታይ ዓቕመለኒ ታይ ይጎድለኒ ብምንታይ ከ ክምልኦ እየ ኢሉ ከም ቀደሙ ከምኣ ገይሩ ተሰሪሑ ዝበለፀ ካብቶም ስካብ ከዚ ሰራሕናዮም ስራሕቲ ዝበለፀ ከም ሓደ ክልል እውን እቲ ዓዲ ኣስተዋፅኦ ዝገብረሉ ብስሩ እውን ንባዕሉ ዓቕሚ ዝፈጥረሉ ዕድል ዕፅወ ኣይኮነን ዝብል እምነት ኣለኒ ብዝተፈላለየ መንገድታት ድማ እዚኦም ዝመፁ ፀቕጥታት ዋላ ካብቶም ዝቅድሚ ከዝሓለፍናዮም ያው ብመድረኩ ናይ ባዕሉ መልክዕ ተሃለዮ ግን ብልኾነ ምክንያት ሱቅ ኢልና ተንፀገማት ብቻ እንዳተመያየጥና ገለ እንዳገበርና ሱቅ ኢልና ተተሰኩልና ግን ከምቶም ኣሕዋተይ ዘበልዎ ብዙሓት ፀገማት ኣብ ቅድሜና ከም ዘለው ንርዳእ የድል እዩ ስለዚ ኣነ ኩሉ ኣብ ኢድና እዩ ዘሎ ዝብል እምነት እዩ ዘለኒ ካብተን ዓበይቲ ዝበሃላ ናብዚ ደረጃ ዘብፅሕና ና ተባሂለን ብካልኦት ኣካላት ኣብዚ ብዘሎ ኣካላት እውን ፖለቲካ ውድባት ውን ዝተገምገመ እቲ ናይ ውሽጢ ሕመቕ እዩ ኣብዚ እውን ገሎ ክመልዕልኩም ኣለኹም ከም ሓደ እቶም ፀላእቲ ዝምእተው በር ገይሮም ዝጥቀሙሉ ዘለዎ ስርዓት ምፍራስ ከም ሓደ መንገዲ ምውሳድ ይከኣል እዩ ብኢኮኖሚ ምህሳይ ገለታት ዝምልከቱ ካብ ታሪክ ክሳብ ሎሙ ግን ብተደጋጋሚ ገሊኦም እውን ቪሸስ ሰርክል ናበሉ ዝፅውዕዎ ሓደ ሕማም ኣብ ውሽጢ ተጋሩ ዝፍጠር ናይ ሓደነት ስጋኣታት እዩ ተባሂሉ ይግለፅ ነዚ ዝኾኑ ናይ ታሪክ እምነታት እውን ኣለዉ ነዚ ሕማቕ መድረክ እዚ ተጠቂሞም ኣብ ሓድነት ፀገም ክፈጥሩ ዝኽእሉ ሓይልታት ኣለዉ ተባሂሉ ብመግለፅታት እውን ኣብ ዝተፈላለዩ መድረካት እውን ንሰምዕ እቲ ኩነታት ሱ ከመይ እዩ ዝግለፅ ምናልባት ሕዝቶም ተፀዋዕቶት ኣልዕልናዮም ዘለና ናብ ሓድነትና ብዘለዎ ትርጉም ክንሪኦም ብዝብል እዩ ስለዝኾነ ኣብ ውሽጥና ዘሎ ናይ ሓድነት ኩነታት ምስ ዘለዉ ብተደጋጋሚ መልክዖም ናቀይሩ ዝመፁ ናይ ተፃወዖ ዓይነታት ከመይ ምርኣይ ይከኣል ምናልባሽ ከመይ ተፈጢሩ ንምንታይ ተፈጢሩ እቲ ዘሎ ኩነታት ዝብል ብዙሕ ሓሳብ ቀሪቡሉ ስለ ዘሎ ካብ ፀገም እዚ ከመይ ክንወፅ ሓድነትና ከመይ ክኸውን ኣለዎ ዝብል እየ ዝርዳእ ዘለኹ ግርም ሓደ ዝሕዚ ኣጋጢሙ ዘሎ ኩነታት ዝተፈጠረሉ ኩነታት ብዝተፈላለየ መልክዑ ዘቕረበ ኮይኑ እቲ ናይ ውሽጥና ፀገም ከም ዘሎ እቲ ውሽጢ ናብቲ ውድብ ውሽጢ ዘሎ ፀገማት እውን በቢግዚኡ ከም ዝበልካዮ ተገምጊሙ ተደምዲሙ ብዝተፈላለየ ኣካላት ምሁራት ናይ ፖለቲካ ሰባት እውን ዝቐርበሉ ከም ዝነበረ ተቐሚጡ እዩ እዚ ፀገም እዚ ዝሕዚ ኣጋጢሞዎ ዘሎን ህዝቢ ትግራይ ግን ዕድል እውን ኣለዎ ዝብል ዝተወሰነ እውን ክንዘረብሉ ንኽእል ኢና ማለት እዩ ዕድል ዘለዎ እቲ ሓደ እቲ ናይ ሓድነትና ኣጠናኺርና ሕዚ እውን ከምቶም ዝሓለፍናዮም ሕልፋት ፀገማት ክንሰግሮ ንኽእል ኢና ክንሰግሮ ኢና ሓደ ዕድሉ ብኢኮኖሚያዊ ረብሕኡ እዩ ህልውናን ድሕንነትን ህዝቢ ትግራይ ክረጋግፅ ኮይኑ ካብ ድኽነት ክንወፅ ኣለና ድኻ ኮይንካ ንትፈከርካ ዋጋ ይብሉ ስለዚ ካብ ድኽነት ክንወፅእ እንተኮይንና ናይ ተፈጥሮ ሃፍትና ናይ ሓይሊ ሰብ ሃፍትና ናይ መንግስታዊ ማሓውርና ብስርዓትን ብሕግን ብሰራርሓን መሰረት ጌርና ንስራሕ ዘለዎ ዘለና ትኩረት እውን ነስተኻኺልና ኣብ ኢኮኖሚያዊ ዓቕምና ማእገርና ክንዕበ ኣለና ኣብዚኣ ከዓ ሓድነት ኣለታ ተጋሩ ብፍትሓዊ መንገዲ ኩሎም ተጠቀምቲ ኮኑ ኣለዎ ናይ ገጠርን ናይ ከተማን
المعات مقصاصنا خمت عطن كخل الله مسرة المعات كتأثر كخل الله زيوم عدلات الله مالتي الذي تنزع أصار سلام سلزلنا نتسلام بزلاء وحسم قارير اللي نجور إناون تزوني جور الله نتسلام زي تطعمنا نا investment مسحاب نسرح من مارس هات مسحاب يدلي إنا مالتي نزيهم مزميزنا متكامير اللي سلزي حدنا تابزيك الرعاة قصالله سألنا حدنا تنبلت لنا تقارو بهلنا قوانقوانا حلوف ناي تاريخ مزازعنا صناعتنا تنكارنا دخمتنا ناي وعلنا خل نخلطينا وزي كم تقارو تزوزحنا حوار حفتناي تزوزحنا حوار كبرتاتناي وزي كعك أولو حدث قبرنا بتعم بزحي سلزي أم كبار أم كآل السمسرته كم تجارح عزلوا ناي قدم ناي مسافنتي ناي تمك تحلت تقوم لهم زنور ناي كبابتات دحرتات بموجات نزيهم دحرتاتن كباب النتن بموجات حد نتنا مستعملي حزت حد نت ستم حد سلامنا وحس مجواري سلامنا تستم حد نتنا تستم لمعتنا تمتعت أنا مجواري كوجاف تموجا كوجاف حمورة كاب إيروب كسا عبر قلة زلو حورة سنة بالمعات كتأثر كاب جخنة قوصة تكنولوجي خطكة مقواري بزي المعات زمز أمني يسفحي خالي أجندا سلزهون كسفحنا يخلي سلز أنا خمناتي حاد النت من رقاقز إيه لزوسدن حاد قوانقوانا من نتنا منتاتنا بحلاون تاريخون كبرتاتنا عم بزحاتيو نزي أمز خوفنا يواجهون بحوارنا واجه خفيلنا خم تجارو، سلزي حد نتنخستهم خلله، بديمقراسي متى ما حصل من قدي، مسلنا نمسلنا لنا، كملنا خم تقالسنا نفلتنا، متى ما حصل من قدي جبؤنا ون، كالي بوليتكو تحاسبنا زميل كتي، نسلت أننا نمسلنا، سو بوليتكو تحاسبنا خفل عليه خلي، ما مرض حسابات موتي خليا. زي نايسلتون النت مجلزي حادث جورنا جن معتنا جرات الله تعنتوا النوم تزنورنا أبزوم حادث جورنا أبتقرأين النت من النت أبتقرأين النت هلونا أبتقرأين النت تتكام النت أبتقرأين النت تساتفو أبتقرأين النت استودع عقمن بالحن مسرت من مقبر حاد النتنا بمستام زلونا فلا لينات غائلنا فلا لاي كلو يب أفلا لاي مهلاوكن نايسلت أنا ملكي سو بخل مداي نزيهم واجههم ننتقدنا نزمة صجامات كان حلفوينا خم أنفت صبغة طاجنا زلنا بحاليا ما وقسيا بخلت قسيا خفيلة خريئة كمكر بحد جز من قستي حد نت تجارو حد نت كل التجري تعاقيو نزمة تسعو خلك على سعو زخيلة نقومن هذا الله بزبل بخال جز لما حزب التجري نزمة زل حد جات ثرتي هو تزنه ورا تاريخون تو اكو توستانه حزبي ثرتي هو حدغا درجه نه حدغاس ثرتي مس منغستو خوينو ايد بيد يسرح دالو حدنتنا صابا نغرات ام كلاس حدنتنا زتناخر نغر استواصا امغبار خلتي امغس تاي غبر لو بزبل كريا منغست غراي صبو يزلو قدم حزنا عفناون حزي الله صبغوا يزلوا تقرأي حزي تمت ينزل لحرقة نفلتينا تقدم استجوار قال سوون نفلتينا سلذا حيرنا خنصرحنا كأول على كله أو هلونا نازم حرقة هنا قدمنا تكملوا قدمنا المكت ناويشتي سجمتنا لما حيرنا نخلص أو زميل حصيل زلي مثلا تزب تقرأي بوزح حد حدا يسأل تمنع استخاء تكلاتوية تناخر الله بزبل تكلات يوم حد نتفطر سرعة يوم حد نتفطر تجري حق من قست الله أنا على حق من قسي ناي فدرال حق من قستوني ملكته نزي يوم ثم زي قتات تجارو أو تجري زلوا نخبرهم دلنا نتم حجز تم أعزز تدينا سرعة من نبر لنا تمنع استخاء خازين نزوص نزوصو روم دلنا
ሓደጋይና ዘለና እሞ ኣይተኣሰሩ ዝብል ነገር ክህሎ ይኽእል ናብ ትግራይ ካብ ስርዓት ዝወፀ ብሕጊ ይሕተት ናይዚአን ኢኮኖሚ ምጥንኻር ኢንቨስትመንት ፍሰት ንክውስኽ ኢኮኖሚ እውን ስለ ዝኾነ ሓድነት መጠናኸሪ ኢኮኖሚ ኣብ ትግራይ ጠንከረ ክኾን ኮሚሽን ስካብ ምጥያሽ በፂሑ ናይ ፖሊሲ ምርምር እውን ኣሎ ናይ ሓበሬታ መረዳእታ ተደራጅ ዝቐርበሉ ናይ ስታስቲካል ኤጀንሲ እውን ተመስሪቱ እዚኦም ካብ ሓቀኛ መረዳእታ ዝውገሱ ሓቀኛ ውሳነታት ንክውሰኑ ከም መበገሲ እቲ መንግስቲ ንቅድሚት ክኸድ እቲ ሓደጋ ተረዲእዎ ክቕፅል ሕቶ ህዝቢ እውን ክምለሱ ሕቶ ህዝቢ እንተተባህሊ ኢሎም ሓድነት ዘይሩ ዘይሩ ምፍራሶም ይተርፉ ሰብ ብነፃነት ክዛረብ እቲ ዝተዛረቦ ሕጊ ዝትሕስ እንተኮይኑ ድማ ክሕተት እናገበርካ ኢኻ ከምታ ልምድላትና ከምታ ኣብ ሓራ መሬት ንገብራ ነበርና ክቲ 17 ዓመት ቃልሲ ካብቲ ብጥኢት ምስ ደርጊ ዝተዋጋእናዮ ከም ህዝቢ ኣብ ሓራ መሬት ዝገበርናዮ ቃልሲ ይበዝሕ ሓራ መሬት ኮይኑ ከም ድላዩ ሕጊ ክቢሩ እንትዛረብ ክንደይናይ ዕላሙኡ ኣብ ዙርያቶም ትካላቱ ከም ዝስለፍ እቲ ህዝቢ ንፈልጦ ኢና ስለዚ ኣብ ትግራይ ሲቪል ማሕበረሰባት ሲቪል ውዳበታት ውድባት መፅኦም ኣለው እዚኦም ብነፃ ክንቀሳቀሱ ንሶም እውን ሕጊ ክቢሮም ክንቀሳቀሱ እቲ መንግስቲ እውን ስርሑ ክሰርሕ ምግባር እዚ ዓብዪ ናይ ሓድነት መጠናኸሪ መንገዲ እዩ ካልኣይ ሕድሕድ ሰብ ኣብ ሕድሕድ ናይ መንግስቲ ትካላት ይኹን ናይ ውልቀ ስራሕቱ ኣብ ስርሑ እንትውዕል እውን እዩ ሓድነት ዝጠናኸር ኮፍ ኢሉ ሕሜታ ኣብ ስራሕ ምእስኣን እንድሕር ሃልዩ ናይ ተጠቃምነት ሕቶ ምልዓሉ ሕቶ የተመለሰይን ለይልን ዝብል ምልዓሉ ይተርፍ እቲ ኢኮኖሚ ናይቲ ዓዲ እናወደቐ እቲ ከምተፍቲ ካልእ ዓዲ ንሪኦ ዘለና ብዕስለ ናብ ምምሕዳር እውን ትኸይድ ማሕበር መንግስትን ህዝብን ተጠናኺሮም ይኸዱ ኣለዉ ዶ ካብዚ ንክንወፅኸ እንታይ እንዮ እቶም ዕድላት ዝብሉ ክሪኦም ከለኹ ኣብ ዝተወሰኑ ነጥብታት ኣለዉ እቲ ሓደ ያው ኩላና ከም እንፈልጦ ያው እቲ ትግራዋይ ናብ ሓደ መፅ ኣሎ ኣብዝሓለፈ 17 ዓመት ብረታዊ ቃልሲ እቲ ዝበዝሕ እቲ 14 ዓመት ኣብ ትግራይ ዝተካየደ ቃልሲ እዩ ነይሩ እዚ ከዓ ብፍላይቱ ናይ ትግራዋይ ሓድነት ንምምፃእ ዝተገበረ እዩ ነይሩ ዋንስ ትግራይ ነፃ ምስ ወፀት ግን ብፍላይ ከዓ እቲ ትግራዋይ ናብ ሓድነት ምስ መፀ ግን ደርጊ ብሓፂር እዋን ኢና ድምሲስናዮ ማለት እዩ ስለዚ ሕዚ ልክዕ ከምታ ነዊሒ እውን ኣየድልየናን ልክዕ ከምታ ኣብታ 1980ታት ዝነበረት ሓድነት ተጋሩ እሳ ተፈጢራ ኣላ ዓባይ ዓወት እያ እዚያ እንታይ ይውልኦም ሓደ ፍትናታትኩም ፕሮግራም ሓንቲ ደርፊ ፅብቕቲ ምዃና ትፍለጥስ ኩሉ ቆልዕኡ ዓብዩ ንእሽቱ ኩሉ ደርፋ ይፈትዋ እዩ ሕዚ ብዛ ኩነታት እዚ ኣብ ትግራይ ናብ ህፃን ክድ ናብ ዓብዪ ክድ ናብ ሽማግለ ክድ ናብ ቆልዓ ሰበይቲ መንእሰይ ሓደ ዓይነት እዩ ዝኒኦ ማለት እዩ ፕሮፓጋንዳ ተሰሪሑሉ ኣይኮነን የንብወሉ እንቲ ኩነታት ኣንቢቡ ተረዲእዎሉ እዚኣ ዓባይ ዕድል እያ ማንም ዘይረኽብ ዓድል ክንሰርሐላ እንተኽኢልና እዚኣ ዓባይ ዕድል ሓድነት ተፈጢሩ ኣሎ እዚ ክብል ከለኹ ሓደ ሓደ ባንዳ ወይ ግዛዕ ንብሎም ነገራት ፅኢልካ ክህሊ ይኽእል እዩ ኢንሲግኒፊካንት እዩ ተብዝሓ ግን እዚ ሓደ ዓብዪ ዕድል እዩ እቲ ካልኣይ ከም ዕድል ሃፍታም ተመክሮ ዘለዎ ውድብ እኒሄና ውድብ ስኢልካ ዝፍጠር ኣይኮነን ባዕሉ ፍቲ ሳይንስ ዝብሎ ስቴፕስ ዘለዎ ኣብ ጉጅለ እኳ ክትብሎ ከለካ ሕዚ ግን ከም ተጋሩ እዚ ውድብ እዚ ተምሃራይ ውድብ እዩ ኣብ ዕድሙኡ ኣብ ዝሓለፈ 17 ዓመት ፕላስ ሕዚ 27 ክንሪኦ ከለና ካብ 4-5 ወይ ካብኡን ላዓሊ ፈተንቲ ንሃለዋት ትውድብ ዋላ ንሃለዋት ቃልስና ዝፍትኑ ዓበይቲ ፈተናታት ዝሓለፈ ውድብ እዩ እዚ ዓብዪ ተመክሮ እዩ 77 ካብዚኣ ትኸፍእ ነይራ ካብዛ ሕዚ ዝኒሄናያ እዋን በቲ ደርጊ በቲ ሻዕብያ በቲ ናይ ተፈጥሮ ድርቂ መለስ ዝበሎ ትዝክሩ ኢኹም በቃ እንታይ ምወዳእ ዳርጋ ተስፋ ዘቁርፅ
نزي حزبي الكاتكالسلو تكالس جن حزبن دارغفات كبيد اب كبيد فتنا نير نزي استواصا ودبي زنهنا مالتي سلازي ازودو زيون كم تعنتو زلنا نايوشتي صغمات بغاطيمو كيدو ايو ودك ندحني قالنا وينو نومور يهادي جلل ايو ودك جلل حوحت كنت حيني بك سلازي زيو توداب توددكم جا عينت انكارا ودو مهلاو اب ايتيوبيا مانم يلن حسي مانم يلن كم ود حد عوي عدل كنت قمو دلن كلاي اي مين سالسا ينطو اندغنا تمرارح تمرارحكم تم بصوت زولو حزو وسينولو تنسيولو ارسن قفيتا غيرلو بديلنا عينا يلولو مالتي بحدش ونا ملعل جميرولو سو حدش تمرارحون اتيوملو كابين انت ونا واغنيرنا 50% دكنستو مناسي امرارح نري لنا ماكلاي كوميتينا يودونا نريو حدش سو ازيون حد عوي عدلي نتي نايت زلو نايت منسي نايت حبرت السب انت اشمو لبتر تاخ سمع زقدن مقرميت كوست زقدن قالونا ازيوم نباراو خنتا تلو زين اتامردد ازولنا ياون تامردد ازولنا يا حزي ثلاثه يوم زيوم تنابيوم تراديو تراداديوم كخدو زقول خنتا تيزلنا حزبي حدنا تفطيرو لخن ودكلنا مست تودبونا يوعلو علامان مسمرن ونلو تمرارحون وسينو كحسن لني لوز تبغس اي زيهم كلهم تدميرهم عبي يعدليو ناي كوريا تبكرو نوسن كم زي امصاوي يميرو 1960 تاكاوي امصاوي يميرو دبو كوريا ترينا سمن كوريا مصيختو حطني ازبل عبي انت اشو يميرو تايوان ترينا ناي تشاينا كوميتانغ بارتي مصيختو حطني ازبل عبي نيرو حز تقرايك زسين بس بشعبيه مستمكحتي سوات اوطلو بزي صبرتن تمكحتن زموطلو زنتو حدنتون استفطرلو ابزي اف دمبي كنوصلو نخل ادللنا ناب تكبار متاو كن بونت ودابتا تتنخافير كازيا حباين تاشميا كالي ناي صلاتنا و كم دخمتون كم حد عبي عدل غير خوسرو يتدي تعنتو زكو صبرتن تمكحتن غيزياو ينايزيو نتوم لو تصاوتات فتح كنغبر حدنت حدا فتحي وين حدنت تقراوي بمدلدان كما تزخل تكون يكون تصاوه فتح مهر حدا مفتحي اذا مفتح زي زلاق هنا لو حدا همز عينت صقامات مسمصنا اوتري حزبنا لعالنا سبك بسرحونا بخرا نزوم تصاوتات كملسكو عليه ولو سو منغست تግራي بتحقق منغست فقدو تخوينو تزي خوينو رغدو غشيت غيرو نزي زتنتن ز زمت مفتحون تقلاي تخوينو سقوب تزوسد حيل هاليو بزلاقنت روحات تግራي كابزخنا يخون ناي دغاوي همز عينت تصاوتات كلا خد تخيل حيل كل ولو الى امن خالي كابزو هذه زلو صبابا دموصا تتدليو ابكوا خازلو فتوتي زخونو كللات بحده بمسرح نافتناي علاما كصقعو مغباري حدا نتم قالوت حيلي كيخونوم خناتهم عينت ترؤيتا سلا زلو يخون الله خالي دغافو نيركو لو مالتي تسالفاي ناي وشت ديموكراسي سلامن بمرغغاز نزي كم فاليو شير لغورو ناي وصا حيلتات بملوم اوطاها بمسلاف زوم حيلتات زيوم نتي تصاوتات شير غيروم ديفند كغورو كاون نتو تمكعتن كغوبت زدل زلو حيلن سرعات كرد حزوز قلو لو منقاد تاتوين موساد حدا وساناي سو زتن قلت لنا حدنت نايوشتنا حدنت ومتاك نتسألو زيولو سو تي قدامي او تقراي زي تشرارة في ديمقراسي هواهو مفتر بزبيلوون تنكر منقست تقراي ممسراتي مفتر اوف كورس بغال سنة المسرسنا منقستلو تنكر منقست تقراي تنولت لنا
without مسمنم ودب زي تحازي زي بدله مستزلو مرحب ودوون مسخالو تودو واتون تانكروي تانكرو حلو اي حلو تنكر منغس تگراي كن مسرت ما يقدني منغس تگراي كلنا دقيفنا institutions بمسرات كاب دقي يكون كا وشتنا دليتو عينت تساو تفتره لين برغاق منغسي هزي تگراي قامي لخنا حلوى كهل المنغستي مفتار نهلوى نانا وساني بارتي نانا حسن سو خالي او تقراي محبرا وفتحن اكونامي تتكا منتن بمسفان هزوي او حد علامة تعسل بمقبار تحدن نتنا متنخار نخالينا مالتي خالي هزوي مس هزوي هزوي مس منغستي زي اللو ركب كليرا ولخنو ديفايند ولخنو نقرات بمسرع تحدنت هزبن حدنت منقسم متنخاري كالي خالي افتي زلو حدقة مفتحتاتون كلير خوانا مرددع بمقوار هزبن بمولو او حدا مسمر كعاسي المقوار حمشا ينامج عرشا ان حوراو لو تاريخ رأي كي خوانا حوراوي بهراوي رأي كلو انا مقواري زخلو تسعو اوتاتس صبحنا نمتبع عندي عايز وحنا كمسد زلو زبل حوراوي زخونا كله تساتي فلو سما معلو رايك هلونا لو او زرا ايزي كنعسل نزراي زعنكفنا قاع بحوار كنمكت يخون مالت حزب تيغراي مستوم كلهم ناي لمعات حيلتا زبهالو ناي تمريح ودبون منغستون خوينو افت تقلالا سغاتاتنا زبهالون باورو ودما كبق دمو قدام با نصيرو زحادره قند صلاعنا دخنتي مستناي دخنت تحابيروم صقم كفطرولنا زخولو ناي سلام مسا ناي سناي محدار صقمات ناي ديموكراسي سرعات مغودال يوميلو انصيرو ابزيوم سفح من ربراب كغبرالني زبل ايو لا سرح زمصل زي دما كفتوم بزحات مفتحات كل يخل يوم توانا مفتح زخون كن حدنت خامطن خاريو حدنت زلوو نصر علاما زلوو افتوم قند صلاته يوم زبلوم زعباتات حبراو مردد زلوو حزبي كل غزي سعرا ايو بتكبار ونا نحنا نفلتو اينا سلازي حدنتنا متن خارس منم متكاتا زي بلو ممارس يلكا اخازو السد مالتي نزي سكاب خزي صبوق استسرحو سرحت الله ويوم كم حزب تيغراي ون نتوم صقمات تا يوم يلكا بزغب امل لا يامن صار نزي ام ون دلو نت خامر اي سفيح من قسقاسا زغبرلو خنتات يزلو كم منغستن كم ودبن ون نزي ام باورو كل غزي لدغ صقماتنا انطيرنا نريلو اغبابا يكونن انداتختلنا مصينا لوشطو زفتش لوشطو زرئي ودب زوشطو زفتش منغستون يزلو سلازي نايزوم صقمات زياتوم كمسرتو كنفتحوم تخوينا باوداادبانا تايم معوري نغر كنفطرالنا باسرارحنا تاينا كنفطر زلنا بنانامان حزب زساتفه اكايدا كمينا كنخيد زلنا زبل عليليو حدنت زتناخرو ابزوم زحالفو غزيات وندارانا يوز مصانا كاوصا اسنبلو ابوشت عدس زلو ابز كللون زلو مهور زتساتفلو صفحت صنعاتات اندا تغبرو تو مهوراتون بچبوط نحزب تيغراي كنكحسولنا صبو نايب على نايب على نزخون استواصو كنغبرلنا يلوم منغستون اندا تحابابروم صفحت صنعاتات زمصولو توم صنعاتات دما افتناي منغستاوي اودادبا بچبوط ترايلو بقربا اكو زرانايا ናይ ጣቢያ አወዳደባ ሰፊህ ዝኾነ መፍትሒ ነው ሲልና ምክንያቱም አብይ ናይ ሰናይ ምህዳር ጸገም ይፈትሕዩ ለዲሞክራሲ ሰፊህ አስተዋጽኦ ለወ እዩ ንት ሰላምና ንት ላይ ልብዓት ስራህትና አብይ አስተዋጽኦ ለወ እዩ ተባህሉ ስለዚህ ሐሰብ እዩ ስለዚህ ሐድነትና በዚኦም ንረጋግጸሉ መንገድታት ተፈጥሩ እዩ በኻልኦትውን ወፊያታት በመግባር ሐሳብካ በነጻነት በመግላጽ ኮታስ አፍቶም ዘለለና ዮም ማህነቀታት ዮም ለተህዝብ ትግራይ ይጎድኡ ዮም ዝተባሉ ዛዕባታት ሓደ አይነት አረዳዳ ሓደ አይነት ተሐሳስባ ሒዙ ኮፍርን ክሰርሕና ይምግባር ኸይድታ ጽቡቅ ስራሕቲ ዳሰርሑ ዮም ዝብል እምነት አለኒ ይኹን ዳአምበር ዝግን አብ ሓደ ግዜ ጅምር ኢሉ ዝጠፍእ ነገር ክኸውን እዩ ቀጻ
حدنت كهليو خلا اللو ولا حنت النعاق عق موجون يلان أفتن سرح الله سرح أفتن نتفلا تكبر ونزت أبارك سلزخون إذا حدنت زي بدرجة السجن بدمبي بزور يعملش ندار أخا لبعل خاون ندعك إن خال حاو خال ندعك إن غمقات زت زقداد لنا النجار سلزهليو أتو موجون بدم بتسرحنا كابزل بلس أتحدنتنا تتأخرنا نخدر له عدل على يزبل حساوي زلنا دهر عصر طعمت خميس ولا تجري تصبيو تقول ولا بسولهن جمر نخلينا ياو أنا دحري عصر طعمت ياو كم كلل كم تجري أب إثيوبيا سلام زرقة جزات لمعتها زوننت موديل زخونت كلل خوينا كتركب يزبل أمنتي زلنا موديل بزن أجمعتين لبلناين زخرفت حدنتنا زت أنا خرت لتنخل أت كل لاتون مرأي عزخونت كل تهلين عيازبل أمنتي زلنا. well أزي تدليتي بزحيو so جن كم condition دي تن عنتو لبلناين حدنتنا أنا خرا تنكرو منقص كلونا ديمقراطي كسفن زيوب زلنا قبوم الأم تزر زيروم هم بري كونديشن تتمالي أم تقرأي هفتا قنات تتقامت وشتاوي بوليتيكاوي إيكونومياوي دواوي منتاوي محوراوين لو ألاوي نزر رقا قصد تقرأي أو عصر تعامت كنر إن خلينا أو خباوينا أو قندي أو إيست أفريكا قبل الخنة تقرأي كنر إلى دول صنع عملة لني جن تكونديشنات كمال على لوتي قدمي أفتي حد النثنى لجلسنا يوم تنكر من جس كلنا لو regardless of تامو الدبات مالتي ياو تقرأي أكاد إثيوبيا يا نا إثيوبيا خنة تذكر أغلب الحوز عصر تعمت زي بقليل زبلي لا حسون إيه هو دجال هذي نزها قرتو وانا تويانا ديمقراسي حدنا تان لمعتنا الرجاج صلا خير نحركوين عزويانا ديمقراسي فتح رت سوال عن تحلو نزيز رامد بهجر درجة مريح ودوجن يلا كم تقرايكن عوي عدل الله سو كم تقراي أو عصر طعمته زي اتينا هجر أو هنا تات كتقلونا أيو وانا توم متشر فلو تارك فلو خلي عينه تات الله سلامنا الرجاجعة اتزلوا اقتصاديا وتعيش معهم مينتين غيره and إحديك زتك خلي أود حيزة ختمة سياز بالجنت أسفل النوالد نجارات النحشون تخدم أبشع جارهم تحصل زلوا توجعزو تقرأي بصراحة تداني كاونا ما أخر ما أخل عد خنخد تبها العد تقول يزبي بيكونم تنكرة وسنة تاتون تنكرة أو تقرأي زعوت وشو ما بيتبقى زن كت كت قول يا واحد النت مالت عقم تات متأخاويو أبناء حواراوي عبيت أجن دتات حوار كام كلاسي نحوار وربحه ناي مدباتن سجماتن كدم سعون أمته نحد النت نات قامي ليوسد لو منو فتحهم صباحن فتحهم دحرت صباحن فتحهم تأم زور نحوار مرد أمس حورة سونا منقسي مسود مسزبي زي نحد نثنان نحوار وراب حنان تقامي كم تجارها وني نازم أنا بحال سلز غنا تحزب علم بس حوز الله حد ما بدنا بخم تكمل لسلز حكز حد نثنان متنخر نزموسو قدامه وتسعة وتات كله ممكن حلفه بينازول صنع منة اللني زيلا دحر عسر تعمت تقرأي مالت تصفات راح أنتي كورس عسرت عمتك أرواي كل تمرها جوري تصفانا ناتي دليل تيون نت عن توز قرب زنورز هجرزيا وجاز خفلنا لهجريا سلزي حدو خينا أنت عوينا حدو خينا أنت حمسنا حدو خينا أنت نجتونا بزولس عند مسينا لزي توم جمر هذا أمتنا مش خالات حق من قصنا تزت أمت حق من قص تزت أمت فيدرال سرعات بزولس أدليلو نزف فدرال سرعات وحس خونه بير بير سرعات نزفتاتن وقلنا بمسلف تحزن إجزي وحيلي ملك عيزو تنكرها قد كتر نحنا دم خفزات تنكرها جرزيا تنكرها زبيت تنكرها خلل كنا تتكمل تكوني تحلمنا أنت دليلنا
زيوزي كونلو تعانتو زقمت نورة سيناريوتات اندمتاتات كوانيتات تاك خوني خلز بالزقمت نورة جندما ناتي ديليتن كتكون زرحون زرحون زرلو خوام زوي أكالكوين راع سر تعمت من قص زقمتو قالو كلتشن عسر شوعتا عام تمرت ما أخلاقيتوت زرلو زيغاتات نسوك كف أتاوي أمس ناي ما أخلاقيتوت خوينو بو درجة نورو أمس تمحيشة بخلو محبر إيكونومياوي من قصة أسم سلوات أزول نقر سأمت الله سخم زلو زفص أمو اللي تنكرر لن زتنكرر لن كنتات خوينو جن أفزع السرطة عمت حدا يوسوك كف أتوتنا تمحيشو مسارة المعات زي أتولو كشتات زي أتولت أبيتات تقراي مسارة المعات تأساسيرو أب تمرتي أب صفة تمرتي زي حشا لو تأمز جيونا ناي سب حيلنا سلطن ومي أزلو أبيتم تقلاوي تخسرح كفرزق لزيقا خلو بتعنا مدايو بفلاي بخطام دم ختماتاتنا بزي حزقوان بعمتاوي نو بربعة نتشوعة تميئتاوي إذا عبد زلو ختماتاتنا حزي أبزلنا ينا عسران شو منتن ميئتاو هزو تقرأي وكتما إذا نبر سو هزونا ناو كتما إذا مزلو ختماتاتنا بتشوات سرح عدل زلوان زقاحت أطان زفت أطان زيكونا سنلا على زوت وطا زمناوي مسارة المعات بزلو من قدي سأهاسر كل تقرأي فويل خابد خنس وصلو زوز الله تقرأي كخوون بديموكراسي مدايد ما مسلنا نمخوار كمن نقور قلس خلو قبوقنا هون نفس مولو ديموكراسي وتحاسبنا فلالايتنا تخائلنا نورلو سلطن ناي ديموكراسي من قصاص استفلالي بوليتكا ورعاتات كموز ايوب زي ام دما نروحة تقرأي نهلونا تقرأي بزت عمر لمن قدي أبني حوارا ومتكل دما أبني وعلم فلا لا يكون مزق على سلو عدل زحشت بره تتجري زي أجن بتسفنج روح أنت رح زي كونتس هلو نواراوي تجوارا وكونتس لزغنة زي أخت مزنت خوينا أنا تها جبر لنا أبيل تها جبر الله قالوا لنا تها جبر الله زول جد ننبع لنا الرئي الخوني يتسويس جبر أنيل كوراتنا كوراتنا أب هلوي ورعو كونتات مسيرة بمجوار أب زي حمشتا جايش عديمنا مساهم مهين مهين يلنا لنا ببزر لهم وخينكم أكل زختهم من أجندة تات وقعهم نختجور ويتسويس جبر ببهراوي راديو بكلهم إفهماتنا كمون بتلفزيون زم حالف مدافع زخون زلهم سلست خاطر لكم نا كابد بنمسكنا جايش نوني أنيلنا خبرتي حالنا وتعمل مسكن.